جلسہ ووت پنس اختتامس پہ حفاظ کرام یم تیار گمت تمو روٹ پن انعام اس سری بلوئی مدرس والو تاکہ سعادت چی خوشی ہن جی ات مجلس مز کرو شرکت اللہ تعالیٰ ہن دیت توفیق پنن یمن بندن تم گئی یت مجلس مز شریک اللہ تعالیٰ کرن تمامن ہن شرکت قبول یہ بنن اس سارنی خاطر آخرتس مز مغفرت تو نجات ذریعہ دنیا مز مجلس واریہ لکچ تو مختصر باسان مگر یم وزی امن چیزن ہز قیمت اللہ تعالیٰ سندس دربارس مز تقسیم کرنے یی تم وقت آسن ام لوک انشاء اللہ سٹھا خوش نصیب یمو یم مجلس منعقد کری یمو امن مجلسن مز محنت کر اور یمو شوق سان شرکت کر یہ دنیا چھو عارضی دنیا ان جی زندگی چھ سٹھا طویل سٹھا زیٹھ زندگی اور اس تات پیٹ ایمان تھاما یل اس ونان چھ اقرار کران چھ ایمان کن چیزن ہن تات مز چھ اس اقرار کران والبعث بعد الموت مریت پت دوبارہ زندہ گژھنچ زندگی تم پت اعمال پیش گژھنچ زندگی تم پت خدا سند فیصلے نش زندگی کی آسن جنتس مز گژھن ول کی آسن جہنمس مز گژھن ول اس سارنی چھ ات پیٹھ ایمان تو یقین تم زندگی ہن فکر ہن دیت مفتی صاحبن کافی تہ توجہ اگر انسان کمی تہ بوزی لیکن عملی ہن نیت کری سہ انسانس خاطر سعادت اگر بوزو واریہ لیکن عملی پیٹھ یمو نہ کی سہ انسانس بار جمع گژھان یس انسان یت قرب قیامت کس زمانس مز دینس سی تعلق تھاوا دینی مجلسن سی تعلق تھاوا دینی لکن سیت علماء کرامن سیت بزرگان دینن سیت مشائخن سیت وقت کن اولیاء کرامن سیت دینی ادارن سیت دینی کامین سیت دینی محنتن سیت تعلق تھاوا تمن پز بار بار رب العالمین سن شکر ادا کرن اس لیے کہ ہر کام من انسان تلی پکان یل اللہ تعالیٰ سن مدد سیت آسان اس لیے تمن سارنی لکن مبارک یہندو بچو قرآن پاک مکمل کورمت تمن سارنی مبارک یمو پن بچ دینی تعلیم مز ترمت تمن سارنی مبارک یم امن ادارن خدمت کران تمن سارنی بستین گامن مبارک یہز جائی امن دینی کامین خاطر اللہ تعالیٰ ہن قبول کرمت اور تمن لکن مبارک یم امن ادارن ہند انتظام کران ات پرناواں پرنچ کام کران انتظامس مز مدد کران نیت گژھ تھاوی کہ اجر گژھ اسہ خدا سندس دربارس مز میلن دنیوک چیز چھ عارضی یل سن آمائے نامائے اعمال کھلن تت مز یہ کیسا موجود آس سہ سون اصلی مال اور دنیا مز ات کن تمام تکلیف برداشت کرت انسان دنیا چی کامی اند واتن کوشش کران اتھے کن چھ انسانس کوشش کریں کہ یم دین چی کامی تہ گژھ اند واتن مفتی صاحبن ونو تہ وی کہ چیز چھ اجتماعی طور کرنے آسان ات کن تبلیغ چ محنت مدرسن ہنز محنت خانقاہن ہنز محنت اور کی چیز چھ انفرادی کرنے آسان انسانس چھ دونوئی بازو مضبوط آسان بناون دنیاچ کام کران کران دنیا والین ہنز خدمت کران کران گژھ نہ انسانس پنی ذات مشد گژھن کی اور پنی ذات بناواں بناواں گژھ نہ انسانس چونکہ یہ امت چھ خاتم النبیین حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم ہنز امت پیغمبر چھ سری پیغمبر لا نفرق بین احد من رسلہ آدم علیہ السلام پیغمبر ابراہیم علیہ السلام پیغمبر موسیٰ علیہ السلام پیغمبر عیسیٰ علیہ السلام پیغمبر لیکن سنس پیغمبرس امن تمام پیغمبرن مزی امتیاز کہ تہندس سرب میں مبارکس پہ چھ ختم نبوتک تاج اچھک تم مانا خاتم النبیین اچھک تم مانا آخری پیغمبر اور یم تفصیل سان چھ اس مانا کہ تمو
چھو پانے یہ بیان کورمت کہ بچس آخری پیغمبر مگر مے پتہ سا انو 30 نفر کم از کم یعنی واری تعداد آس تہذ اور ز لفظ کرک استعمال اخ فرموک تم آسن قذاب بی فرموک تم آسن دجال تم ہسا انو مگر تم ہسا آسن اپز حدیث پاکس من چھ ماکانہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابن ولا فحاشن تہذ زبان مبارک درا زہیں بڑ کرک دیت الفاظ کی اتکن اس گامس مز کنس آلو کرو خاص مز آلو کرو بازرس مز آلو کرو ہو بایا یو کنہ کرک دمو حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم اسن اتکن آواز کڑان کی اتھے کن کان فوش لفظ اسن تہنج مبارک زیوی نیران کی لیکن ات حدیث پاکس مز دمو واریہ سخت ز لفظ استعمال کرمت کاذب منے اپوز ونن وول قذاب گو اس بے انتہا اپوز ونی تھدی کھو تھود اپوز ون داجل منے گو فراڈ کرن وول دجال گو س اس انتہا درج فراڈی آس چونکہ ام پیغمبر ونن اچھ خدا سن پیغمبر کرن ام خدا اس کن اپوز منسوب اس لیے چھ بوڑ اپوز قذاب ونن آو چونکہ ام ونن خدا ان بنائی اس پیغمبر اور اچھ بوڑ فراڈ توے انہاک دجال چونکہ اچھ تہنس پیشن گوئی پیشن گوئی پور گسن چھ ضروری کیازی اس نبی اکرم صلی اللہ علیہ وسلم پیشین گوئی کر سکن غلط گچت کی اس لیے تین سی زمانس مز آئی واری اکس اس ناو مسلمہ تسند ناوک جزوی چھ قذاب یل تہ ناو ہیوان تس چھ ونان مسلمہ قذاب اتھے کن بیاکھ اس تم دو تس اس ناو اسود انسی اکھ زیا آئی تم دو بچھس کمالچ مت مانیو پیغمبر تس اس ناو سجا پتہ کورکھ اپزیر پیغمبرس تو اپزیار پیغمبر بائی پانو خاندر یل خاندر کورکھ دون اپزیار پہ دکھ مہر کیا تھو دکھ اس دون مانی تم گئی نماز معاف یہ سا گو اپزیار ہند مہر اس لیے ہر زمانس من رود یہ کن سنس یت پتم زمانس من ہندوستان مز اس پنجابس من اخ ضلع ون تک ونان گرداس پور تک اس گام تک اس ناؤ قادیان تت آو اخ سوز بچور یتھے معذور پہن اچھ اس ڈفیکٹ اس تک توے یم وقت تم دعوائی نبوت کور ناو اسس مرزا غلام احمد گامس اس ناو قادیان اس لیے تسند مانن والن ونا قادینی تی تو مانن والن چھ ونا قادینی تی مرزائی تی چھک ونا قادین تی چھک ونا قادیانس کو نسبت کرت یت کن سنس عظیم پیغمبر حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم چھ مکی تی ونا مدنی تی ونا مکہ مدینہ کن نسبت کرت اور اس چھ تمن کن نسبت کرت محمدی ونا اور قرآن پاکن ون ہوا سماکم المسلمین قرآن پاکس مز آو سون ناو تھاون مسلمین اتھے کن تہندس علاقہ سیت منسوب کرت چھ باجے تمن قادینی ونا اور مرزا ہس کن منسوب کرت چھ باجے مرزائی ونا اور تسند مریدن مز تس اکس اس ناؤ چراغ دین سہ جمی چراغ بیگ نا چراغ دین اس ناؤ تسند کتاب مجھ لکھت کہ تسند مریدن مز جمی چراغ دین اک دت دن بتو پیغمبر یہ تسند کتابن من سیرتس مز لکھت سہ تسند اک نیچی لچم مرزا بشیرن تک ناؤ تھومت سیرت المہدی اس لیے اچھن مانا حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم خاتم النبیین تو تم آخری پیغمبر مگر تہند فرماؤن موجود یہ مانا کہ تمن پتہ سا ان واری دعوی نبوت کرن مگر تم آسن اپزیر تم روزن ہر زمانس مز اس لیے ہر زمان کن مسلمانن پننے وقت خیال تھاون یوت اگر کہیں تم ونن نسا اچھن مانا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم خاتم النبیین پتہ توے سوال پید گا وہ تہد مشن سہ مشن اس حوالہ اس لیے اس نیت کریں اخ قیامت کس صبحس تانی خاطر بی چونکہ تم عالمی پیغمبر عالم کس کونج پہ کونجس تانی خاطر اس محنت کریں اور سہ محنت اتھے کن گا لکٹ بچہ یہ پر نازرہ قرآن یہ بن پتہ حافظ کلام اللہ یہ پر قرآن پاک گرامر صرف ناو یہ بن پتہ عالم دین یہ بن پتہ شریعت سمجھن وول یہ بن مفتی یہ بن مسلمانن مز مسائل حل کرن وول یہ بن قاضی یہ بن لکن دعوت دن وول یہ بن دائی
أمس سارے لائنہ یل پکناو گویا اچھ انتظام کران قیامت کی صبحس تائیں ان والن لکن ہندی ایمان کی حفاظت یمی اسلام کی حفاظت قرآن کی حفاظت اور یہ چھ مشن خاتم النبیین حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم ہن اس لیے یمو بچ مالو پن بچ پیش کر خدا ہو بہار کی یت قیامت کی زمانس مز تہ اللہ تعالیٰ امن پور قرآن عطا کران اور تھی بوجھو یمو مزید سکول تہ پران اڑیو مزید عربی تہ پران خدا تعالیٰ ہاواں کہ حافظ پن پت چھ کا بیکار بنان کی اور اس وہم ام کت کھین سہ تہ وہم اپز کتیہ گریجویٹ کتیہ پوسٹ گریجویٹ بچر دنیا مز مثال خود کشی کران کان حافظ آسو نا زہ وچمت کہ روزگار موجود سہ پریشان اتھے کن یم دین چھ باقی لائن چھ یت مز اصلاح گسان چھ پران زمان اس کشی ہمیشہ اصلاح خاطر کنسہ بزرگس نش شیخس نش بیعت گژھنا آج سے ام موجود کران پیر دپان اس نا چھن گانس مز گپن دران کی اس لیے ثانڈون پیر کنسہ دکان گسان پھیل دپان چھس کر بیعت بیعت چھ ام خاطر کہ میون دل گژھ صحیح روزن بم دینی اعمال چھس کران امن مز گھ میں اللہ تعالیٰ اخلاص عطا کرن کان تیس حرکت گھم گھنی اس میں دینی عمل کر سہ گھس نن دہ مے نش جدا گھن ضائع گھن تاکہ یل اعمال نام قیامتس مز میں کھل یہ عمل گھس میں موجود آسن تم موجود اس پیر کران اور یہ کرن برابر قیامت کس صبحس تائیں انسانس وچن چھ باشرہ کس آس یت کلگام علاقس مز گوپال پورس مز تیت عظیم انسان اس دیوبند کن سان استادن ہند استاد اس اور تمن اس مصر والو لقب دیتمت امام النحو مصر کیو عربو دیت کلگام کس گوپال پور کس کشرس لقب کی چھ نحو امام تو ہی کلگام والو چھو ڈامبس پیٹھ بہت امام گیاو دور کی بات تو چھو نو پنن شری مولوی بناونے خاطر تیار کی تو چھو نو پنن شری حافظ بناونے خاطر تیار کی خدا شو ہاواں نمون دیوبندک مفتی اعظم اس مفتی محمود حسن گنگوئی رحمت اللہ علیہ تم اس ونا اکثر دپا اس میون استاد امام النحو مولانا صدیق صاحب کشمیری سہ امے کلگام گوپال پور دپا اس تس اس کورتی آسان واریہ کھج نر تس آسان کھج کن وز اس عرق یوان سس اس نر ست ات کن وتراما اس اس سمجھ یوان تس آسے مولانا پوس لگت آسان یہ آسے پھیرن آسان یہ کشرن عادت ہم سمجھا یہ کیا یوت بوڑ کرت لگت لیکن ات حالس مز تم ایتن بڑین بڑین محدثن ہند استاد اس دارالعلوم دیوبند صدر مدرس حضرت مولانا معراج الحق صاحب رحمت اللہ علیہ تمن اس استاد گوپال پوریک امام النحو مولانا صدیق صاحب وکنک لکھ زانا عالمس مز اس امتیازی محدث شیخ الحدیث مولانا محمد یونس صاحب جون پوری مزار العلوم سہارن پورک محدث تمو تس شرح جامی گوپال پور کس امام النحوس نش پہ اس لیے کلگام کیو وار بوجھ باسو تو یاد پاؤن خدا چنو بروٹ اخ نمون دیتمت تی نیرو یہ نیت ہے اللہ تعالیٰ گھہ بی یت علاقس مز اتھے کن امام النحو پید کر اتھے کن گھت علاقس مز شیخ الحدیث ہند استاد پید گھن مگر سہ تل یل تھی نیت کرو کرو نیت انشاء اللہ سارنی گھرن مز گھ حفظ کلام اللہ پید گھن ساری گھرن مز گھ علم دین پید گھن سہ پن ذات ضرورت سہ عالم ضرورت لکن ہند حالات وچت بیتلک حالات وچت چھن انسانس ہمت ہارن کی قرانک اعلان چھ اسلامس متعلق ونمت لیظہرہ علی الدین کل دینی اسلامی غالب بیتی یہ بتھ غالب حدیث پاکت مز پیشین گوئی مگر سوال چھ سی پریپریشن کیا اچھا پن بچہ ام خاطر تیار کران اچھا پن ذہین طبقہ ام خاطر تراواں پگہ یو تو مسل لہر کشیر مز تیزی سان چلان پگہ ہو تو کان کوسچن کرت وکن چھ تم ٹک کرنا کشر چھن سمجھان ٹک چھ کفرک شعار پرانین بڑن چھ پتہ اور باطل چھ وائیں حکمت سان تم چھن ونا مسلمانس کافر بند تمن چھ پتہ یہ ژھن اور واپس جف امس چھ جان کھت زیادہ پسند پن ایمان لیکن تم کیا چھ کران تم چھ سنس جوانس اور تگڑم سان
دپان چھس فیشن سون جوان چھ ونان کیاہ دپان نیو کلس اکھ مشین کرت سانیو سرویو عبدالرشید عبدالرحمن غلام محمد عبدالستارو نی اکھ مشین کلس کرت صبح اتھے کن گھان سکول تو کالج شام اتھے کن واپس یو پانچ وہر دپن بیاکھ فیشن سن بچہ ون کیا دپن دویم مشین کرو سن شر کران پٹھ کن کیا روز موجود کیا روز موجود ام وقت یمن مولوی ون بایا چھو کفرک شعار تھی بنو کافر تم ون واپس مولوی صاحب اس کالجہ ول ونان مولوی زانن نہیں کہین زانا صرف حکم کفر دن تہ لوگو اس حکم کفر دن تہ ونو تیلی یہ سوگ یہ کفرک شعار یل تہ سہ قوم یت وچھمت چھون سانہ نئی پوی وچھن تم چھ کی سانہ نئی پوی وچھن تم ٹیک کی سانہ نئی پوی وچھن تم یوئی گنڈت کی لیکن طریق سان فیشن کس ناوس پہ سنس وطنس مز چیز ان اچھن کھان ونان تھی بنو غیر مسلم لیکن سانین گرن مز تم غیر اسلامی چیز انا اور یل شریعت پرسان یم ہسا کور شرکک شعار اختیار کفرک شعار اختیار مفتی ون فورن یہ گو اسلام نش خارج تمہ اس ذہنس مز یہ مولویو ہت صرف حکم کفر دن اس لیے یور چھو تہ مال تیار کرن تہ ہیکو پگہ کان جوان کوسچن کرت کہ تہ تہ کعبہس مز حجر اسودس نما اس تہ یت سندر لگت کنہ نما تہد اولاد گھ ہن جواب دن سہ گھن جواب دت تس گھ تگی پنس ایمانس حفاظت سہ گھ ون تہو کن یت پہ ہور ڈالا تہ تہو اوت سیدان تہد روخ چھ اکن گھان اس اگر حجر اسودس خبر کپر نن اچھن توکن ڈلان کی بلکہ اچھی ڈائریکشن متعین اس روزان چھ ہمیشہ متوجہ الی جہت الکعبۃ الشریفہ چاہے تتت کعبک تعمیر آس یا ناس چاہے تتت کئی آس یا ناس یہ ثبوت ام کت اچھن کن نما کی البتہ یہ پور بین الاقوامی اک ڈسپلن قائم کرنے خاطر مشرق مغرب شمال جنوبس اک قبلہ آمد تھاون ڈائریکشنس کن چیز نماز پران اچھن کن نمان کی بت ہیکن ات مسائل ات کن جناب رسول پاک صلی اللہ علیہ وسلم ہندس مبارک ذاتس پہ لک اعتراض کران اروزہ اردہ شیت ستوجاس من یل مسلمانو ہرو پن جہاد شاملی میدانس من سنی اکابر شہید گئی پنسٹھ ساس علماء آئی بر صغیرس من قتل کرنے اور مولوی رود نت کی پتہ آو پادری فنڈر پادری مٹکاف آئی تم انگلینڈ پہ تم جامع مسجد ہزن ہیرن پہ کھڑا گسان ات لوک آمت تماش وچنے ام ان من قرانس خلاف تقریر کران ام ان لکن من جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم نس مبارک ذاتس پہ اعتراض کران یم وکن ٹی وی ڈبیٹن من ان اس ہیکو سطر ثور لکھت احتجاج اس ہیکو کن جائے بیان دیت احتجاج لیکن دویم سائڈ تہ چھو ضروری احتجاج کور پور سہ بیان دیت اس لیکن یپر سوچو ان سنس جوانس ذہنس من یہ اشکال آس بیوٹمت تس چھوا تہ امیک جواب تیار کن نہ تس مہ چھو ذہنس من اسلامس متعلق شک آمت تس مہ چھو ذہنس من صاحب صبن متعلق شک آمت تس مہ چھو ذہنس من قرآن پاکس متعلق شک آمت ام خاطر چھو تہ پنن اولاد تیار کریں اور تہ چھو ات اعتمادس پہ بہت اس پور نہ کان تہند اولاد اسن زہی کھڑا کھوان یتھے کھڑا کھان موج اس سٹوکان کہ کوٹھن من گئی رزق پتھر بہت کھے صحیح کن غلط صحیح کن غلط آج تہند اولاد رسس بگ نیران کالج من ہائر سیکنڈری من ہائی سکول من تم ریڈ پہ کھڑا چیز ہیوان کھڑا کھوان تم تصوری یہ اسلام کس کلچرس خلاف صحیح کن غلط بروٹ ہکے نا تہد اولاد خوش ات پیالہ تلت کی خوش ات تریش گلاس چیت کی آج دیو نظر رسس بگ یل بازر من سن شر نیران تم کم ات کھوان ام بروٹ ہکے نا تہد اولاد بسم اللہ ولائے بت شروع کرت کی آج سنو تہدین اولادن چھ بسم اللہ یاد یل اک اک چیز ات پرن پہ ونان وال وال کیا کرن کھوس
اکھ چیز چھو تہ گرو مز نوا اسلامک چیز چھو نوا اور تہ چھو اطمینان کہ دین چھو سنس گرس مز موجود اس لیے آز نیرو یہ جذبہ ہیت کہ اسلامی کلچر کرو واپس پنن گرن مز زندہ جناب رسول پاک صلی اللہ علیہ وسلم لکٹ کت سن کوتا نک سنت سہ کرو واپس زندہ دنیا چھو ونا تھی ولو کل پیٹ حجاب تھی دبوک یور امتی محمد عربی صلی اللہ علیہ وسلم اگر اوتان مین بچی سکارب دت سکول گا ازک پہ یہ مین بچی برقہ دت سکول از وچو کوت گھ لڑ تم ونان تھی ولو کل پیٹ ٹوپ از دپو پنن جوانن اولادن تھی اچھو کالج دستار دت دبوک یہ سنت محمد عربی صلی اللہ اگر کشر جوان کشر مسلمان یہ فیصلہ کرا وقت کر پانے فیصلہ خدا سن دسرت ہت سائڈس کن یت سائڈس مگر تیل یل ارادہ کرو کرو ان شاء اللہ تلو ات بنوس دعا اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد واصحاب سیدنا محمد وبارک وسلم علیہم کما تحب وترضى عدد ما تحب وترضى ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم إنا نسألك إيمانا كاملا وعلما نافعا وعملا صالحا مقبولا ورزقا حلالا طيبا مباركا وشفاء من كل داء اللهم احفظنا بالإسلام قائما واحفظنا بالإسلام قاعدا واحفظنا بالإسلام راقدا ولا تشمت بنا عدوا ولا حاسدا اللهم إنا نسألك من كل خير خزائنه بيدك ونعوذ بك من كل شر خزائنه بيدك يا الله يا الله يا الله یت پیرواری منز کر اسلامس حفاظت سانن ایمانن کر حفاظت سانن اعمالن کر حفاظت سانن اخلاقن کر حفاظت سانن جوانن کر حفاظت سانن بچین کر حفاظت سانن بڑن کر حفاظت یا اللہ سانس کاربارس کر حفاظت سانس اقتصادیاتس کر حفاظت سانس معاشرس کر حفاظت یا اللہ اس کر پن یاری عطا پنن مدد کر عطا پن نصرت کر عطا یا اللہ سون ایمان تھاو سلامت سن اولاد تھاو سلامت اس بناو پن دین خادم یا اللہ ایمانک نور ان پت کر ان گٹ نش رچ یا اللہ یا اللہ ایمان تجلی ان پت کر ظلمت نش رچ یا اللہ ہدایت پت کر و گمراہی نش رچ پن حفاظت کر عطا پن یاری کر عطا پن نصرت کر عطا یہ بی اسلامک بہار یہ ایمانک بہار اسلامس کر عزت عطا مسلمانن کر عزت عطا اسلامس کر یاری مسلمانن کر یاری سن حاجات کر روا سارے ہندن دلن من یا اللہ یم ارمان یم حاجات یا اللہ اڑین مالی مشکلات اڑین اولادن ہند مشکلات اڑین نکاحن ہند مشکلات اڑین اولاد مجھے ات درت نکاحن پارا اڑی اولادن پارا یا اللہ اڑین کاربار ہند مسائل اڑین صحت مسائل تل یت قرآن پاک چہ مجلس من یا اللہ رحمت قلم لکھ تمام ہند حاجات روا مشکلات سہل تو آسان قرضن کر ادا بیمارن بخش شفا یمن ان اراد اس ہک نت تمن تر عطا یمن آئے تمن تر عطا یمن مدارسن کر پن رچ یا اللہ دینی مراکزن کر رچ حرمین شریفین کر رچ دینچ کم کرن والن کر رچ علمان صلحن کر پن رچ یا اللہ یش یاد دودی منگن تی کر عطا ین یاد دودی منگن تی کر عطا ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.